We'll start the press conference shortly. Please identify yourself, the name and organization, and kindly use the microphone to ask your respective questions. Can we have the first question, please? Bonjour. Bonjour Monsieur Malo. Je suis partenaire de l'Est Unisblat en Belgique. Est-ce que vous êtes d'accord avec nous que maintenant la pression repose sur la Tunisie pour gagner ce match demain, et là où on avait peut-être dit avant que c'était la Belgique qui avait la pression? بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. صحيح أنه حاليا الضغط أكثر على المنتخب التونسي بعد النتيجة تاع المباراة الأولى، سواء بالنسبة للمنتخب البلجيكي سواء أيضا بالنسبة للمنتخب بعد فوزه معناها في تاريخ مفتوح. المنتخب التونسي انهزم في مباراته الأولى، احنا ما عندناش خيارات كثيرة في هذه المباراة إلا الفوز، ونحاولوا قدر المستطاع باش نوقفوا المنتخب البلجيكي الكبير اللي كما قلت قبل ما تغير حتى شيء معناها من قبل بعد القرعة مباشرة. بالنسبة لي أنا هو معناها الفافوري رقم واحد بالنسبة للمجموعة هذه. احنا حاضرين ان شاء الله نكونوا جاهزين، ان شاء الله نكونوا تخطينا خاصة اثار وسلبيات المباراة الاولى ضد المنتخب الانجليزي. ولو انا شكرت كثير اللاعبين يعني بالنسبة لي انا اللاعبين لعبوا مباراة بطولية على مستوى عالي جدا. منتخب اخر منتخب ثاني ثم تغيير معناها بين المنتخبين الاثنين، ان شاء الله نحاولوا باش نكونوا في المستوى المطلوب. مساء الخير كابتن. طبعا مباراة ثانية، مباراة مصيرية للمنتخب البلجيكي. قلت انه المنتخب بخصال تكتيكية وفنية مغايرة عن المنتخب الانجليزي، فهل المنتخب التونسي باش يخوض المباراة بتغييرات على مستوى اللاعبين وعلى المستوى التكتيكي؟ مغايرة يمكن في التنشيط الهجومي نافع، معناها منتخب يلعب 3-5-2 مهاجمين اثنين، لكن عنده لاعبين من خط وسط الميدان اللي يتروا مباشرة في الخط الأمامي. نحكي عن المنتخب الإنجليزي، ومنتخب ثاني عنده اثنين مهاجمين اللي نعتبرهم أنا مهاجمين على مستوى عالي جدا، سواء ميرتنز ولا هازار اللي هم الاثنين متواجدين وراء طبعا لوكاكو اللي دائما تلقاهم في الثلث الأخير في نفس الوقت يصنعوا اللعب وفي نفس الوقت يكملوا الهجمة، يعملوا الاسيست، يتراجعوا إلى خط وسط الميدان. بدون أن ننسى أنه حسب رأيي أنا الشخصي قوة المنتخب تكمن في ثلاثي الوسط، خاصة هما رباعي موجودين في الوسط، لكن الاثنين اللي موجودين على الأطراف سواء موني وكاراسكو، موني على اليمين وكاراسكو في الجهة اليسرى، أو أيضا دي بروين في صنع اللعب وخلق الفرص، ثم التفاهم والتواصل اللي متواجد واللي مستمر طيلة هذه المباراة بين دي بروين وبين هازار. يعني منتخب كبير بدون ادنى شك، منتخب عديد، لكن احنا عندنا الاسلحه بتاعنا باذن الله باش نقدروا انه نوقفوا التنشيط الهجومي المتميز بتاع المنتخب البلجيكي، وفي نفس الوقت نحاولوا بالمهاجمين بتاعنا الشيء اللي ما عملناش واللي معناها اكدت عليه على اللاعبين هو الوصول معناها بسرعه وبسهوله للخط الخلفي بتاع المنتخب البلجيكي. Thank you. Can we get the photographers now to leave the press conference room? Photographers? Yeah, sure. Thank you so much. Thank you for your cooperation. We'll take the next question, please. مساء الخير نبيل. مساء الخير. مختار لك مهندس وكالة العمالة العربية. شنو الهدف الرئيسي والمعقول حسب رايك معناتها المقابلة غدوة؟ يندرى معناتها ليكيب ناسيونال باش تلعب باش تربح، الهدف نتاعها باش تربح، والا باش تلعب معناتها جوست باش توري الكورة مزيانة وما يسالش معناتها نجموا نخرجوا من كوب دي موند هذه معناتها كيما عملت المغرب. لا ما اظنش انه المغرب ولا الفيرونار كان في ذهنهم قبل المباراة انهم يلعبوا كرة مزيانة. يعني نوعية المباراة، صيغة المباراة، الهدف اللي قبلوه في بداية المباراة خليهم يطلعوا للامام ويلعبوا بطريقة هجومية. يعني نعرفوا طريقة المنتخب المغربي مع الفيرونار تقريبا تكتل دفاعي ويحاولوا يلعبوا بالكونتر اتاك حتى في المباريات التصفيات، هذا شاهدناه. لكن الهدف اللي تقبل في بداية المباراة هو اللي خلى المنتخب المغربي يخرج. ما فماش مدرب يفكر قبل بدايه المباراه انه ما يفوزش في المباراه. نفس الشيء بالنسبه للمنتخب التونسي، باش نحاولوا نفوزوا
ممكن انت تفكر في النوعيه وفي الطريقه. حتى مباراه انجلترا وهبي موجود جنبي هنا ممكن ياكل كلامي انه نزلنا باش نفوزوا بالمباراه نتاعنا، لكن المنافس نتاعنا هو اللي ارغمنا باش نكونوا متواجدين معناها في الثلث الاخير نتاعنا باش ندافعوا دفاع متاخر، وقت اللي معناها في بعض الاحيان عملنا ضغط عالي، عملنا ضغط في المناطق نتاعنا، لكن السرعات الفائقه خاصه في الاطراف وخاصه معناها سرعه ستيرلينج اللي قلقتنا برشا وخلاتنا معناها نتراجعوا للخطوط الخلفيه. غدوه معناها مباراه اخرى، غدوه مباراه معناها ضد منافس اخر عنده لاعبين عندهم مواصفات اخرى مغايره لمواصفات المنتخب الانجليزي اللي باش نحاولوا نوقفوها في نفس الوقت. لكن اهم شيء واللي ما صارش ضد المنتخب الانجليزي هو الوصول كما قلت قبيله معناها للمناطق الخلفيه نتاع المنتخب البلجيكي، ولما لا معناها تسجيل اهداف. المدرب منتخب بلجيكي في الندوه الصحفيه اللي سبقت الندوه الصحفيه هذا كان تحدث على خطوره المنتخب التونسي وتوقع اعتماد المنتخب على طريقه هجوميه. نجموا نتوقعوا ننتظروا تشكيله ذات طابع هجومي غدوه ضد المنتخب البلجيكي. حتى التشكيله اللي نزلت المنتخب اللي في المره اللي فاتت نزلوا طابع هجومي، عمرنا ما نزلنا احنا بتشكيله فيها طابع، ما فماش. شوف فما لبس، فما شويه، ما فماش تشكيله ذو طابع هجومي وتشكيله ذو طابع دفاعي. ممكن تلعب 10 مهاجمين وتقول لهم العبوا راس سونتر، ممكن تهبط معناها برشا مدافعين وتعمل بريسينج عالي وتحاول تمشي لقدام. يعني تنشيطك انت شنو اللي طلبته من اللاعبين؟ شو التنشيط نتاعك؟ منطقه افتكاك الكره، هل باش تعمل ضغط عالي، ضغط في وسط الملعب او ضغط في الخط الخلفي؟ احنا في المباراه الماضيه في تحضيرنا لمباراه ضد المنتخب الانجليزي حبينا نفاجئوا المنتخب الانجليزي. لو شفتوا في الخمس دقائق الاولى عملنا ضغط عالي، لكن كما قلت السرعات والمنافس هو وقت تبدا معناها القوى متفاوته خاصه من الناحيه البدنيه. المنافس هو اللي يفرض عليك السيستم، والمنافس هو اللي يفرض عليك طريقه اللعب والخطوره اللي تحسها انت كمدرب. شفتوا معناها كيفاش غيرت من الطريقه التكتيكيه بين الشوطين اللي خلانا معناها ما يتسجلناش عدد اهداف. انا لانه لقاو سهوله كبيره في الشوط الاول خاصه في 20 دقيقه الاولى، ولولا مهاره معز يعني قبل ما يخرج اللي اهدر 3 اهداف كان ممكن يتسجلونا 3 أو 4 اهداف في الربع ساعه الاولى في 20 دقيقه الاولى. لكن صحيح انه كان فما خوف، كان فما شويه رهبه من المباراه الاولى لانه اللاعبين ما عندهمش خبره كبيره، اول مره يلعبوا في كاس عالم، اول مره يلعبوا معناها في تظاهره عالميه كبيره مثل كاس العالم. ان شاء الله غدوه معناها نتمنى انه بالمباراه الاولى الرهبه هذه تنحات ونرجعوا لنفس الثقه نتاعنا اللي كانت متواجده في المباراه الماضيه ان شاء الله. Bonjour. Bonjour. Je voulais savoir si vous, en Belgique, on se dit que la défense est le gros point faible de notre équipe. Est-ce que vous avez ce même sentiment et est-ce que vous avez une idée de comment profiter de cette faiblesse? طبعا انا ما نشاطرش الفكره هذه، معناها فكرتي مختلفه تماما لانه فما برشا ناس تحكي على كيما كانوا قبل معناها بين قوسين باش نفتح هنا يقولوا دفاع برشلونه ضعيف وقت اللي فيه معناها ماسكيرانو بيكي ولا بويولو بيكي، وقت اللي تدافع انت في نصف ملعب المنافس وتخلي ظهرك معناها تقريبا 40 متر ولا 50 متر من التغطيه طبعا بدون ادنى شك. لكن لما نحكي على منظومه دفاعيه نحكي على تنشيط دفاعي جماعي، انه الناس الكل يلزم خاصه في كاس العالم هذه، وشفنا عدد منتخبات كبيره اللي معناها نستناو فيها باش تلعب الادوار الاولى لانهم عندهم عده لاعبين ما همش داخلين في المنظومه الدفاعيه الجماعيه، قاعدين يلقاو في صعوبات كبيره باش يفرضوا سيطرتهم وقاعدين يخسروا منهم المنتخب الارجنتيني اللي شاهدناه. خاطر ما تقدرش تلعب مباراه على مستوى عالي في كاس عالم وعندك 3 أو 4 لاعبين ما يشاركوش في التنشيط الدفاعي. بالعكس انا نظن ان المنتخب البلجيكي عنده مدافعين على مستوى عالي جدا، لما تشوفهم وين يلعبوا والفرق اللي يلعبوا فيهم والدوري اللي يلعبوا فيه يعني ما تقدرش تقول ان المنتخب البلجيكي عنده ضعف في الخط الخلفي. J'ai une question pour le joueur, Mavi Kazri. Bonjour. Est-ce que vous pensez que le jeu de la Belgique va permettre plus à l'équipe de Tunisie pour attaquer que l'équipe d'Angleterre? Je sais pas. Bonjour. Je sais pas. Après, c'est vrai que la Belgique a une équipe avec beaucoup de talent et l'Angleterre nous a mis une grosse pression, nous a pas empêché de développer notre jeu qu'on aurait voulu. Beaucoup de gens ont sous-entendu que c'était notre faute, alors qu'il faut des fois savoir saluer le jeu d'adversaire. Et je pense qu'Angleterre nous a mis en énorme difficulté. Il faut saluer l'équipe d'Angleterre qui a fait un super match contre nous, notamment les 25 minutes, comme l'a souligné le coach.
On s'attend à un match très difficile, c'est une très grosse équipe, favorite pour la Coupe du Monde, on en est conscient, mais on a des atouts aussi. Je pense que notre premier match ne reflète pas notre équipe et j'espère qu'on aura à cœur de montrer un autre visage de ce qu'est vraiment l'équipe nationale de Tunisie, de ce qu'on montre depuis l'arrivée du sélectionneur. La question pour Wabi. C'est un groupe jeune, c'est le retour de la Tunisie en Coupe du Monde. Il y avait un enjeu au premier match. Est-ce que la pression est quand même un petit peu retombée? Est-ce que vous allez arriver avec un peu moins de stress? Je ne sais pas s'il y a eu du stress ou pas. Après, comme je l'ai dit, je me répète, je pense que l'équipe nationale d'Angleterre ne nous a pas aidés. Elle a mis beaucoup de pression, beaucoup d'intensité et ça nous a vraiment mis en difficulté. S'il y a eu de la pression, c'est certain. J'espère qu'on l'aura mise de côté parce qu'on est dans un second match qui est très très important et on se doit de jouer sans pression. On n'a rien à perdre. Comme je l'ai dit, on joue face à l'un des favoris de la Coupe du Monde. On veut montrer un beau visage de la Tunisie, on veut prendre les 3 points. Ça sera difficile, on en est conscient, mais on est capable de prendre les 3 points et de battre la Belgique. Donc j'espère qu'on le démontrera sur le terrain demain. Bonjour Wabi, Eric Mambré de RFI. Précisément, qu'est-ce qui vous rend confiant avant ce match et qu'est-ce qu'il va falloir changer selon vous pour mieux faire face à la Belgique? Confiance, et depuis l'arrivée du sélectionneur et la 14e place mondiale qu'on est allé chercher. Les matchs amicaux contre le Portugal, la Turquie et l'Espagne qui sont de grosses nations où on a rivalisé avec eux. Et après, pas tout jeter non plus. Contre l'Angleterre, c'est vrai qu'offensivement, on a été inoffensif. On n'a pas créé de danger. C'est l'un des seuls matchs depuis que je suis en sélection où on a rarement créé de danger comme ça. Mais ne comptez pas sur moi pour tout remettre en cause et tout jeter à la poubelle, au contraire. On a des grosses qualités, on a une belle équipe, on a un groupe jeune, un groupe soudé et je pense qu'on va le démontrer demain parce que je sens que tout le monde est confiant, tout le monde a envie de faire un gros match et il faudra sortir de ces 90-95 minutes sans regret en ayant tout donné. Yes, please. Добрый вечер, Ваша Табагари, Грузия, отдел спорта. Вопрос к главному тренеру. Вы сказали, что вы должны завтра выиграть, но это довольно смелое как бы. Can you repeat the question again? Вы заявили